उसके अचानक ले शरी रोहित कहता था पोसे मैनेश वो करीब महबूज आज क्या था पोस करा डबल वो कैसे अहिंदस ऑफिस पे बोझे हम करना मेन पोस डबल कैसे कि मैं पोसे मकले अगर न बहिंदस ऑफिस पे गस्त तो क्या करते आज गसे बो तूर वो करना वही पानी पोस डबल ये पाक्सा के लिए रॉन्ट सी ऑफिस कौन बिना मैं हम पोस कहता था हम छम हम करना वही बट डबल पाक्सा के लिए कोई तो अकुई दो बाद आसन हम डबल गमित یا ہتو خدایو بہ کتو تاونس لوگس یا آفسس مزے چھ رانٹس سامت یا بہ کیو کر ویا یا بہ کام بچے تو مے یا یور آسا رانٹس ہتو جان مرگا کھوس ما کہین باشس نہ یور آمد سے کھنگ باشس آمد پونس ڈبل کرن وانت مے گڈ یہ چھ نہ سو آ کہ زیت پونس چھ گسا ڈبل یا رانٹ سی گڈ یتھے ون دے تے بہ ختم کرا تس مدد سایک مے مارنے شاید انی یہ چھ سا آفس زیت پونس چھ ڈبل گسان ایسے تشیہ پونسے ڈبل کرنا ہوں یا آنو میں اچھے پونسے ڈبل کرنا ہوں میں مگلے پونسے ہی میں بچے ایک سیدہ تام مگل کر سا ڈبل ایمن اکوان دون تو میں با اکوی دوئی بات تو پت کر با توی جو واندس خطر شاپنگ آنس خطر بے کر با بچن خطر کینسا شاپنگ تو وہی بوئی میں اکوی دوئی بات ہم پونس گفنے ڈبل آسن اگر نا ہم ڈبل ایسنا گمیت بکڑے یہ ماس واس آنے با سواری کئی جا اچھنا ڈائی دس مات یہ ڈائی وائی آنے با پریڈا تکی تارے بیتا سمجھ ادھے رانٹ سی مایا سے ٹینشن کیان سیز برابر اکوی دوی چون پونس آسن سری ڈبل کمیت مایا سے ٹینشن کیان چلو ات کیا ٹھیک چھ بنیا رہی تیل ویکن بے میں برابر وا اکوی دوی بعد میں گسنے آسن پونس کمیت ڈبل مطلب وٹھا دو یہ تھی ایتی کورسی پہ اوز کیسا کئی برابر اکوی دو میں بسا مین پونس آسن ڈبل کمیت دو اسے تیل بازر کن برٹے پنن پونس اورے کرے بہ کیسا شاپنگ وندس خطر کھینس خطر تہ آنو کہ بہ آنو یمن بچن خطر بچارن کے من کو واریا ٹائم بچارن منا اس شاپنگ کر جائے اس خطر کیسا چلو گبرو با نیرو تل بہ آنو پنن پونس اتو میں پھر گیا گدیری رانڈ سے سیڈ گیا گدیری اتنے چن کہیں نفر نون اے امی چھ ڈاکو اس مٹ میکیا پونسے اے بیلا جاس تاونس رانٹس لوجک تاونس مو کھی میں پونس ام ترکھا بو یل تارم بو فکر تیوا میرے پونس رانٹس ہند پونس کھیو تھی تارم بہت فکر گو یہ اسو تھی کورمت ہیرا پھیری بنمس یت لکن کھیوا پونس تو ونان اس دمو اکوی دہی بار ڈبل کر آج اتھ ووتمت یا کچن مس والا ٹا تروت نا بہ یل تارے بہت فکر یہ چھ تک انت بہ ث چلو یت ویڈیو کس دس پارٹس مز انت بہ خطر تی فلحال گو یہ ویڈیو یوتھی دم ویڈیو تر مزے بہ ٹھیک فکر یہ کتا رانٹ سین پونس.